جتاں لُک لڳے، جتھے اکھ تپن، سو دیس مسافر منهنجو ڙي، سو ديس مسافر منهنجو ڙي. جت سج ڦلا ٿي نڪري ٿو ۽ آگ الا ٿي نڪري ٿو. جت سج ڦلا ٿي نڪري ٿو ۽ آگ الا ٿي نڪري ٿو. جت ڏينهن ڪڙائي جيئن ڪڙهن، سو ديس مسافر منهنجو ڙي، سو ديس مسافر منهنجو ڙي. جت ڪاري اس ڪواٽن تي، ويڙهيچن جي واٽن تي. جت ڪاري اس ڪواٽن تي، ويڙهيچن جي واٽن تي، ٿا واريء جا وسڪار ٿين، سو ديس مسافر منهنجو ڙي، سو ديس مسافر منهنجو ڙي. جت ماڪڙ ماڪڙ ٻوٽن تي، گرم هوا جي جهوٽن تي. جت ماڪڙ ماڪڙ ٻوٽن تي، گرم هوا جي جهوٽن تي، ٿا جهانگيئڙا جهونجهار جيئن، سو ديس مسافر منهنجو ڙي، سو ديس مسافر منهنجو ڙي. جت انڌ اڪس ۾ گهارن ٿا ۽ ٽڙڪي ٽاڻو ٽارن ٿا. جت انڌ اڪس ۾ گهارن ٿا ۽ ٽڙڪي ٽاڻو ٽارن ٿا. جت مينهن ڦڙيا لاء مرن، سو ديس مسافر منهنجو ڙي، سو ديس مسافر منهنجو ڙي. جت ڪيئي سڄن ۽ سالن کان، پولارن ۽ پاتالن کان. جت ڪيئي سڄن ۽ سالن کان، پولارن ۽ پاتالن کان، ٿا ڏور اچن ڏهڪاء پون، سو ديس مسافر منهنجو ڙي، سو ديس مسافر منهنجو ڙي. ڪو سانوڻ نيٺ ته وسڻو آ ۽ گاهه گسن ۾ گسڻو آ. ڪو سانوڻ نيٺ ته وسڻو آ ۽ گاهه گسن ۾ گسڻو آ. جت نيٺ ڪڏهن ولهار وسن، سو ديس مسافر منهنجو ڙي، سو ديس مسافر منهنجو ڙي. آ آس اها هڪ وار وسن ۽ جرٿر وير وتار وسن. آ آس اها هڪ وار وسن ۽ جرٿر وير وتار وسن، ۽ بادل برسي بس نه ڪن، سو ديس مسافر منهنجو ڙي.